شم እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ሰላምታይ አብዘለኹም ቦታ ይብጻሕኩም ፓስተር ዮናታን ሕሩ ይባሃል ካብ ቶሮንቶ ካናዳ ካብ ከረን ጽዮን ቤተክርስቲያን ከዕድመኩም በኽብሪ ይፈቱ ነዚ ኣብ ስክሪን ትሪእዎ ዘለኹም አድራሻ ከምኡ ድማ ምናልባት ደውልኩም ትረኽቡና እንድሕር ትደልዩ ኮይንኩምማ በዚ ስልክ ቁጽሪ እዚ ትረኽቡና ትኽእሉ ወትሩ ሰንበት ካብ ሰዓት 3 ዝጅምር ናይ ኣምልኾ ኣገልግሎት ኣሎና መጽሔው ክትሓብሩና በኽብሪ ከዕድመኩም ፈቱ ከምኡ ድማ ወትሩ ሰሉስ ካብ ሰዓት 7 ዝጅምር ናይ ፈውስን ናይ ምንጋፍን ኣገልግሎት ኣሎና ስለዚ ኣብዚ ክትመጹ ብኣኽብሮት ከዕድመኩም እደሊ ኣምላኽ ኣዝዩ ንዕዙን ይባረኩም እግዚአብሔር ይመስገን ኣብ ዝሓለፈ ዝጀመርናዮ ትምህርቲ ዘካርያስ ወይ ከዓኒ ኣብ ትሕቲ ዘካርያስ ዝብል ሽም እግዚአብሔር ወይ ከዓኒ ጎይታ ይዝክር እዩ ዝብል ሓሳብ ዝጀመርናዮ ትምህርቲ ሎሚ ካልኣይ ክፋል ክንቅጽሎ ኢና እግዚአብሔር ይመስገን ከምቲ ኣብ ዝሓለፈ ግዜ ዝጠቐስክዎ ዘካርያስ ዝብል ቃል ምስ ብቋንቋ ዕብራይስጥ ኮይኑ ምስቲ ናይ ሴማዊ ዝኾነ ቋንቋ ስለ ዝኾነ ምስቲ ዘካርያስ ዝብል ቃል ምስ ምዝካር ዝተኣሳሰር ምዃኑ ርኢና ኢና እግዚአብሔር ፈጺሙ ዘይርስዕ ኩሉ ግዜ ዝዝክር ኣምላኽ ምዃኑ ርኢናልና ኣብ ዝሓለፈ ብፍላይ ብዛዕባ ዘመን ዝብል ርኢና ኢና ዘመን ኣብ ክልተ ከም ዝምቀል ካብ ብቋንቋ ግሪክ ክሮኖስን ካይሮስን ዝብል ሓሳብ ከም ዘለዎ ርኢና ኢና እቲ ክሮኖስ እቲ ዝዓበየ ምቃል ናይ ግዜ ክኸውን ከሎ ኣብ ውሽጢ እቲ ዓበየ ስእሊ ድማ ዝተፈላለዩ ወቕትታት ናይ ግዜ ከም ዘለው ርኢና ኢና እግዚአብሔር ይመስገን ስለዚ እቲ ኣብ ህይወትና እግዚአብሔር ዝመደቦ ፍሉይ ዝኾነ ሓሳብ እቲ እግዚአብሔር ዝሓንፀጾ ነገር ኣብ ህይወትና መታን ንኽፍጸም ንኽኸውን ዘመን እግዚአብሔር ኣምላኽ ክንፈልጥ ከነለሊ ይግባአና እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ሽሙ ይባረክ ስለዚ ነዚ ጽማቕ ሓሳብ ከካፍለኩም ከለኹ ሎሚ ኣብ ካልኣይ ሓሳብ ክንዘክር ከለና ክንሰግር ከለና ኣብ ቃል ኣምላኽ እንታይ ዝብለና ቃል ንረክብ ኣብ ሉቃስ ቀዳማይ ምዕራፍ ካብ ፍርዲ 4 ጀሚሩ ክሳብ 25 ዘሎ ሓሳብ ኢና አንቢብና ዘለና ዝሓለፈ ግዜ ተራቢላ አንቢበዮ ነይርና ከተንብቦ ድማ ከተባዓኩም እደሊ እግዚአብሔር ይመስገን ስለዚ ኣብ ካልኣይ ደረጃ ንሪኦ ሓሳብ እንታይ እዩ ኣብ ቅድሚ እግዚአብሔር ዝብል ሓሳብ ኣሎ ኣብ ክልቲኦም ከዓ ኣብ ቅድሚ ኣምላኽ ጻድቃን ነበሩ ዝብል ሓሳብ ንርኢ እግዚአብሔር ሽሙ ኣብ ፍቅሪ 6 ብዛዕባ መን ይዛረብ ዘሎ ብዛዕባ ዘካርያስን ብዛዕባ ኤልሳቤጥን ይዛረብ ዘሎ ዘካርያስ ካብ ወገን ኣሮን ወይ ከዓኒ ሌዋዊ ኮይኑ ካህን ኮይኑ ዘገልግል ሰብ ኮይኑ ኤልሳቤጥ ድማ ካብ ቤተሰቡ ወይ ከዓኒ ካብ ኣሮን ካብ ቤት ኣሮን ኮይና ሰበይቱ ከም ዝነበረት ግን ድማ ውላድ ከም ዘይነበሮም ውላድ ጥራይ ዘይነበሮም ጥራይ ዘይኮነ ድማ እንታይ እዩ ግዚኦም ሓሊፉ ዝነበረ ሰባት ከም ዝኾኑ ድማ ንርኢ ማለት እዩ ግን ብዘይገድስ እቲ ኣብ ዙርያኦም ዝነበረ ኩነታት እዞም ክልተ ሰባት ይብል ቃል ኣምላኽ ነገርና ከሎ ኣብ ቅድሚ ኣምላኽ እዩ ዝብል ኣብ ቅድሚ ኣምላኽ እንታይ ይብል ጻድቃን ነበሩ እቲ ጽድቂ ዝብል ሓሳብ ዝሓለፈ ግዜ ርኢና ኢና ጽድቂ ማለት ብትኽክል ኣብ ቅድሚ ኣምላኽ ደው ምባል ማለት እዩ ካን ምስ ኣምላኽ ብትኽክል ምዃን ማለት እዩ righteously ምስ እግዚአብሔር ምዃን ማለት እዩ ምስ እግዚአብሔር aligned ምዃን ማለት እዩ ኣብ ሓሳብ ኣምላኽ ምዃን ኣብቲ እግዚአብሔር ዝቐመጠካ ቦታ ምዃን ማለት እዩ ጽድቂ ማለት እግዚአብሔር ይመስገን ስለዚ እዞም ክልተ ሰባት ኣብ ቅድሚ እግዚአብሔር ኣምላኽ ኩነታቶም ምንም ከይደረቶም ወከዓኒ ምንም ጸልዋ ከይገበረሎም ኣብ ቅድሚ እግዚአብሔር ኣምላኽ ብጽድቂ ምስ እግዚአብሔር ኣምላኽ ትኽ ብዝበለ መገዲ ኣብ ቅድሚ ይመላለሱ ከም ዝነበሩ ንርኢ ምኽንያት ስለ ዘይነበሮም ኣይኮነን ካብቲ ተቐመጥዎ ቦታ ንምዝባል ምኽንያት ስለ ዘይነበሮም ኣይኮነን ኩነታት ስለ ዘይፍቅድ ኣይኮነን ከምቲ ብባህሊ ደረጃ ናይ ኣይሁድ ባህሊ ክንሪኦ ከለና ውላድ ዘይምህላ ማለት ንሓንቲ ጓል ኣንስተይቲ ብፍላይ ብዘይገድስ ማለት እዩ ብሳይንስ እንተዳሪናዮ ኣብ ዘመንና እቲ መኻንነት ካብቲ ሰብኣይ ክኸውን ይኽእል ካብታ ሰበይቲ ክኸውን ይኽእል ኣብቲ ባህሊ ግን ከምዚ ናትና ባህሊ እውን ይመስለኒ ውላድ ዘይምህላው ማለት ከቢድ ዓይነት ነገር እዩ ብዙሕ ግዜ ዋላ ኣብ ህዝብና እውን ዝርአ ነገር እንታይ እዩ ሰብኣይን ሰበይትን እንተደኣ ዘይወሊዳ ፍትሓያ እዚኣ ዘይትወልድ ዝብል ዓይነት ኣረኣእያ ክህሉ ይኽእል እዩ ሕጂ እዚ ናይቲ ባህሊ ጸቕጢ እዩ ጸቕጢ ናይቲ ባህሊ እዩ ሕጂ እዚ ኩሉ ጸቕጢ ኣብ ልዕሊኣ ነይሩ እዩ ኤልሳቤጥ ግን ነዚ ኩሉ ጸቕጢ ጸይራ ተሸኪማ ግን ኣብ ቅድሚ እግዚአብሔር ኣምላኽ ብጽድቂ ትመላለስ ዝነበረት ሰብ እያ ናይ ብሓቂ ዝገርም ነገር እዩ ምኽንያት ከለዋ ምኽንያቱ ነውሪ ተሸኪምካ ምምላስ ማለት እዩ
زي مولاد وكان ولاد زي مهلاو مالت أبنور من مللاس مالتيو نقفيتا أبيوتا هاليوا من مللاس مالتيو أبتحبرت سب مزاربي بونيا أنا ستأكيبن إذا ولاد زي بالله إذا مخان إلين زارب على سبيتيا أبيوتا قدلت الله أبي هاقواف الله أبيوتا يخون ده أمبر أبكلمك زيابير أملاكن بوتا عيقدفتن إزوم كلتا سبات أرغوتي ولا خوينهم بوت أمجن أحدقون إجزيابير يمسجن أبتك زيابير زقمت أموتا دو كبلو خلون ري إجزيابير يمسجن أحواتي تي إجزيابير أبيوتكم زمدبو كفولي زغونه كبر زغونه حسب أب جزيونا بساعتنا بتمدو جزية متان كفت سماحواتي مسك إجزيابير بسألك دو كتبلو لوم يخزخ آخركم فتو إجزيابير يمسجن منياتات كلو كاخليو سبات زوصل كاشم كلو خليو سبات تقعل كاشم كلو خليو سبات زحامي خازلو حامد كلو خليو سبات رأي ومسئي لهم سبات مزارب سب كتكون تخلي خا بزح نجارات كل مخنيات كلو كاخليو إذا خلو جن بوتعات قد فسيمو يبل كان مخنياتو سلاقي بالتفلالي عينت نجا سبات نسبات تتكاميو نخونتات تتكاميو نجازار أسناهم كتكام خليو سلاقي بس خلو جن إيد كي هابنا حواتي عينتنا بجزيابة راجعنا أبوتنا بتجزيابة زقمت أنا مدرخ دو كنبل أبتمدو بجزيو دم بجزيابة ناتو زخونا حساب كفتس بجزيابة ريمسجن لومي أنا بلكم الله حواتي زي قدس أبيوتكم زلوا حرقوس جوز أبوتاهم كتكونوا يوسف بزح حرقوس جوز أبيوتو حليف الله يوسف أبجدقات تدريبي نيريو يوسف كاب جدقات أم قتلوا حسيبا مديبهم نيرمهم إجزيابي راح يلفوا سلزي هابم بري السبزكو إجزيابي نعبيت زمد دبو سبكوي عبيت حلمتات زحالة سبكوي أحواتو عسرتو حدا أحواتو دحان نحاول بيني أمكاو نوصايا عسرت أحواتو قتلوه مديبهم نيرم أمو دأثار ماوص يوم دما شيط أمو باريا خوينو جنزب نحاوم شيط أمسي جنزب تقبلهم واقع نحاومسي أب إيدهم نيرو واقع نحاومسي أب كبدهم آتيو تقلبهم بلي عمو enjoy غيرمولو كم زي عين السبي يوسف مخنيات نيرو بويو كابتيك زيابي زقمت أبوتا كفنتت كوتس مخنيات نيرو بويو جن بوتو وجنا حدا جن يوسف بس إدك إمسك زيابي الدولي لما أنت أمدو بجزيو زيابي حدش نجار أبى نجار أبيوتو خمس جبر سلز فلت زيابي مسكين حواتي حوي وحبتي زيابير أبتمدو بزخونة جزيو أبيوت كي زحسبو نجار كيف تسمى أي كدك اسنو زيابير مسكين زيابير كسعمود داتا أبيوت كي زمدو نجار كيف تسمى سلزيدك سلزيد تخش كسعمود داتا دول كن زيابير كتصبيو كزخاخرك كيف تو زيابير مسكين زيابير أبيوت كعلامة لويو زيابير تعلامة أخ في السمايو بوتاخا جناي تحدق سفر كاي تحدق بوتاخا دوبل بس أدك مسك زيابير دوبل أبكن مك زيابير أملاخ تمالالس زيابير مسكين زيابير نبراهام تيلوا فقد عصر معرف عصر شعات فقد حدا أبراهام ود 9 عامت مسكونة زيابير ترايو أنا تقول زخل أملاخ كأي أبكن مي تمالالس فصم كأخون قبل خلون زيابير مسكين أبكن مك زيابير أملاخ من ملاس أبراهام بزوح تصفاتات دحريو زلو فقدتات انتدام بيبكم وكساب فقد شمون تزلو بك بزعبادك وبزعبات ولدي بزعباب قرمي زلو نجارات قال كله ولا سمس حلفه إذا خون زبل نجار كله بزوح نجار زاربو خلون دي إذا كله فتصم جن معاسيو أبكر ميك زيابير أملاخ كمالالس كلون فتصم كون كلون زيابير شمو يبارخ لومي كسألي لكم دللي أبزل لكم مبوتاك زيابير مسجن زيابير نفسه كيف حواتي يسألي الله قويتها زيابير أملاخ أبوت دوي لما أبكر ميخا كمالالسو فتصمان كونو بشم يسوس كريستوس يسألي الله زيابير قويتها حيل خطوبهم بزي قد السبات أبزعبهم زلهم opinion بزعبهم أبلعيهم استقعوه استفلالي أشمات بزي قدس قويتا أبكر ميخا دو كبلو حيل خطبهم بشم يسوس يسألي اللهم إتي بالتفلالي عينت مقدي كابوتهم كفاناتهم زمس حيل نيسألي كله بيسوس كريستوس سمست أنت سبريغون أبزلو بتا باركم اكزيابير يسألي الله بشم يسوس كريستوس آمين بقانكو أبرايس كبارخكم يبقوا بالنخنو دينا يبارك خاروناي ويش مريخا يا غادوناي پناولخا ويخونيكا يسا أدوناي پناولخا ويسم لخا شلوم بشم يشوع المسيح آمين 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 أملاخ زين عزون باركم كم ثياب زسكرين زتري وزلزلهم أما بيتك سيام مسيحهم سانك تحبروا كتملخوا عدمكم
أملاخ باركم